ها استاد اچني جي ڳجهارت. ها ها ڳجهارت ڏي، هيئن ڀتر وانگر ڀڃي ڀور ڪري ٿو ڏئين. ها ته پوء اچني جي ڳجهارت، ڳجهارت چئي ٿي، پڻهين جو ڊگهو، ماڻهي جو چوڪنڊو، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. هان، هي وري ڪهڙي ڳجهارت آ؟ پڻهين جو ڊگهو، ماڻهي جو چوڪنڊو، ڇورا هي ڳجهارت آ جا مشڪري پيو ڪرين؟ نه نه استاد غلط نه سمجهو، ڳجهارت آ، ڳجهارت. ها ڳجهارت آ نه. ها ها ڳجهارت ته آهي، باقي ٻيو ڇا آهي هان؟ پڻهين جو ڊگهو، بابا ڏس نه بابي جو جوتو ڊگهو آ ۽ امان جي جيڪا آهي سا کٽ جنهن تي امان سمهي ٿي اها چوڪنڊي آ. اڃا بچي پٽ. اڃا بچي، اڃا بچي، بابا ڏس نه بابي جي لٺ ڊگهي آ ۽ امان جي پيتي جنهن ۾ امان ڪپڙا رکندي آ اها چوڪنڊي آ. اڃا بچي پٽ. اڃا بچي، اڃا بچي. بس ڳجهارت وئي، ڳجهارت هاڻي ڌڪ ۾ وئي. بابا ڏس نه، بابي جو پٽڪو ڊگهو آ ۽ امان جي پوتي چوڪنڊي آ. او اتي رک، مس ڪا ڳجهارت ڀڳي اٿئي. ها، ڳجهارت ڀڄي پئي نه. ها ها، ڳجهارت پهرين ڌڪ ۾ ڀڄي پئي. هل پٽ هل، هاڻي ماڻهي کي سلام ڏي.